سلام، چلو شما جوڑ وشے، من سنج بلوچ و وش اتکے شما یوٹیوب چینل ءَ۔ سارا منی گونا بدتمیزی کنگے، سارا منی اسنیپ ہڈ کنگے۔ گڑا گپ چے گڑا کہ من ہر ودا سارا مکا بدتمیزی۔ سارا مکا، من گپ کت نکنا تو اے وڑ کنے۔ نی اگاں تو منی اسنیپ ہڈ کو من ترا تئی فیس ریویل کنا۔ گپ چے وڑا کہ من ہر ودا موموز ہڈ کتا، گڑا من کہ اسٹوری داتا انسٹاگرام ءَ، ہر کسا منا ریسیپی جست کتا کہ تو ایشی چتو ہڈ کنے، چون ہڈ کنے۔ گڑا مرچی مئے کرا کراچی ءَ موسم سک وشی۔ گڑا اے موسم ءَ موموز سک وشی نا۔ گڑا من و سارا انی روی، بیکاز مئے لوگا چکن نیستین۔ استے، بون لیس نیستین۔ آؤ؟ اوکے۔ مئے لوگا چکن استے بلے بون لیس نہ، ہڈ والا چکن ہے۔ گڑا ہڈ والا چکن ہے گنا موموز ہڈ کنگ نہ بی، آئی واسطہ بون لیس چکن لوٹی۔ گڑا من و سارا روی چکن گری و کائی لوگا موموز ہڈ کنے۔ و من شمارا موموز ریسیپی ءَ گوشنگو کہ من موموز چتو ہڈ کناں۔ و اگا شمارا منی گوشتگی ریسیپی سمجھا نہ، بیکاز من سک باز حرام ءَ ایکسپلین کنگا و گوشگا۔ گڑا اگا شمارا سمجھا نہ، ما ڈسکرپشن توکا ویڈیو لنک دیاں، ہمودا چی کہ من ریسیپی چارتا، شما ہمائی بچارے۔ شتر و بہتر بنیلا ہمائی۔ اور انی موسم سک خراب ہے، او سک سیاہ و تہاری۔ اوان سارا وڑا گپ کنگا۔ مور گپے انی من چون آیا۔ گڑا انی موسم انچو جمبرے سیاہ و تہاری، شمارا پیش دارن۔ گوات انچو کشگے ما دوئیں کلی بال مکنے، باقی صحیح سلامت بیائے چکننگو، ورنہ موموز نصیب نہ پاوے۔ اگر یہ ویڈیو انا۔ ما اتکگیں ادا چکن ءِ زیرگا نا، اے بلے وابے۔ بھائی۔ بھائی۔ ہیلو۔ بھائی۔ ہائے۔ ہیلو۔ بھائی۔ ککڑائی۔ زیرے روے۔ زیرے روے۔ بھائی۔ یا۔ بھائی۔ شجی پہلے تو پانی بے۔ یہ مارے چی کمبا۔ میں آ گئی۔ بولے کرو مرگ جنے اشکا میں شروع بابا چی پات کو بیچارہ گارا۔ اے طوفان والا۔ سارے ترس گئی۔ سارے ترس گئے۔ میں لوگ والا ہے تو نہیں ہمیں تے۔ من ترا لوگ ءَ دگہ چے کنی؟ انچو تیزی ہور بیگائی۔ آؤ، میں تو چے، میں تو چے۔ منی فون ءِ توکا آپ شو، اے ولاگ نہ تھی۔ اگر رات کو آپ نہ شتا۔ سکا ہور۔ اچھا۔ سکا ہور انچو تیز بیت، ما اے وڑ پہ بزگی لوگ ءَ اتکی۔ اے ویڈیو منی کزن ءَ ہڈ کتہ برزا چی۔ مارا و چکن نہ رست، بلے رندا کہ ہور ءَ کموکے داشت، گڑا منی کزن شو چکنے زرتے و اتک۔ گڑا اے چکن ما ششت ءُ صاف کتا، اشی ءَ ما گرائنڈر ءِ توکا مان کنیں۔ پدا چکن ءَ اشی توکا مان کنیں، اشی چکن ءِ توکا اے توم، چار پنچ دانگ توم، پدا پیمازے مان کنے، پدا سویا ساس۔ بس؟ نا، چکن زیادہ ہے۔ کارن فلور کو جو اور ریڈ چلی۔ پدا ایشی توکا گوٹیلا۔ پدا ایشی توکا بلیک پیپر مان کنے۔ او پدا 2 چمچی کدا کارن فلور ایشی توکا مان کنگی، او پدا ای گرائنڈ کنگی، مکس کنگی مشین توکا، ای وڑ کنگی۔ اوکے۔ او پدا ایشی واسطہ میدہ زیرگی، میدہ آرت لیز دیگی، گیش آپ گونا لیز دیگی نہیں، تیل جنگی سکا باز، تاکہ ایشی آرت چو ڈڈ مبی، نرم بی بی، اوکے۔ Don't judge, don't judge. تئی اولی برے؟ اولی رند وا نہیں، but like, I'm just trying to do something. بس ایک گیا۔ بیکاز انی ملک ءَ شتگاں نا، ملک ءَ کسانی کسانی انچکی انچکی نا درستانا کہتے۔ اینڈ یار، چطور اتنا بھی؟ او پدا ہمے ٹائما کہ ما آرت توکا ہمے چکنا مان کنگا بئی، گڑا ہمے ٹائما تاکہ پیمازا برے و مان کنے، اوکے؟ اے وڑ۔ واہ، مسالہ۔ او پدا اے موموزاں اسٹیمر توکا مان کنے، 15 یا کہ 10 منٹ اسٹیم بدیے۔ اگاں ہر کسی کرا اسٹیمر نیستے، فرائی بھی کت کنتے، بٹ فرائی کنگا انچو وش نیا، اسٹیم داتگیں موموز گیشتر وشاں۔ گڑا ہمشاں موموزانی قصہ، موموز تیار، موموز سک وش اتاں۔ صحیح، شما وہدے کہ موموز اڈ کنے تنا انچو بنائینان کنیتے، لائک ہما ٹیما ہی وران کنیتے، ورنہ انچو دگہ وڑ ما لائک ڈڈ باں۔ چکا ایشی گپ شما سمجھ نہیں آئے، من زانا۔ تو منی گوشا۔ اوکے، بگوشی۔ سرپد وہدے شما بلے آؤ۔ وہدے کہ شما موموز اڈ کنے تنا، لائک اسٹیم دئیتے، ہما ساعتا ہی وران بکنیتے۔ بیکاز اگر شما گڑا دگہ۔ اگر شما شہیر کنان کنے تنا، سو یہ ٹیسٹ لائک چی وش نہ بی، سجے آرت ڈنے بی نا، آ کمو ہارڈ بیگا لگی اور ٹیسٹ وش نہ کا۔ ہما ٹیما شما بنائینان کنے گرما گرم وریتے، گڑا سک وش ٹیسٹ کنتی ہو۔ ہمے واسطہ من سنجنا ہر وھدا پش کپی، بیکاز ما بنائینگا لگی، ما درستانا وارے دے، پدا مئے ٹیم کہتی، مئے دل تسی۔ نی سارے ءَ را، اسپیشلی سارے ءَ گو کہ منارا فون ءَ بدے، من لوٹاں اے گپا لازم کناں۔ چی وش نہ با، پدا مردم بنائیننتے، پدا ورنتے وش نہ بیتگا، پش موشی شومے ریسپی ہرابی، جبکہ چو نہیں۔ بس تو تی گپ جا۔ انم دلے گپ باز اوے بچت۔ ہلو۔ ہلاس۔ ہلاس۔ گڑا موموز ریسیپی ہمیشہ کہ ما شیئر کو شمے گونا۔ اے، اور یک دگہ گپے، موموز سنج دگہ سارا بغیر اڈ نہ با، اوکے؟ اے کالی واروکاں، بنائینوک مائے۔ من نہ چی ورگا بلے؟ من نہ دیاں، یہ منا تا تو وارتا تو ادھر کے اینا، اینا۔ تو ادھر کے وارتا بیتے شر چکرے۔ تو سنجا نورا من وش نبی، ای چیا؟ اے لباشکا۔ من نورا۔ بالکل۔ سارا موڈ مرچی، سارا قصور نہیں۔ جلا ڈسکرپشن نوٹ برداشت۔ سارے مرچی کمو برداشت بکنے۔ موموز ریسیپی ہمیشہ منی کہ شما رو دم جوست کتا من چطور اڈ کنانی۔ مرچی من شما گونا ریسیپی شیئر کتگو۔ گڑا ہمشہ مرچی منی ولاگ ملے۔ یک سیکنڈ، اے اوکا شیو بنائینتگا نا، ہر وھدے بنانی من شیو نہ بنائینا۔ ہاں۔ لائک، اشمانی بغیر موموز بنت نکا۔ بگو۔ بگو۔ ارے مان بھی کٹ کو مندر کوشا۔ اوکے، بس بند کن۔ ہمشہ گڑا مرچی منی ولاگ، ملے ما وتی نیکسٹ ویڈیو تکا، داں کہ شما درست سلامت باتے ہو۔ اللہ۔